جو خير ڪجي، ڪل عالم جي ٻچن ڪکن جو خير ڪجي. نالي مٺا محابي پنجتن پاڪ جي هن سنڌ ڌرتيء جي حفاظت ڪجي. اسان جي هن سنڌو درياهه جي حفاظت ڪجي. سنڌ جي تمام دشمنن کي نيست ۽ نابود ڪجي. يا منهنجا مولا هن ڌرتيء کي سرسبز ۽ شاداب ڪجي. جيڪي جيڪي هتي هي جوان موجود آهن تن جو تحفظ ۽ محفوظات فرمائي. انهن جا حوصلا بلند فرمائي. آخري خطي ۽ آخري آخري خطي تائين هتي موجود رهن. يا منهنجا مولا جيڪي بي اولاد آهن کي اولاد الهي فرمائي. بي ساڃاهن کي ساڃاهه نصيب فرمائي. بي ثمرن کي ثمر نصيب فرمائي. پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن سائين سدا تن ڏکندا دور ڪري. پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن سائين سدا تن مطلب مڙئي ڪري. مڪر ڍول ڍلو ناتو نماڻيء سين ڪونهي ڪم هيڻن جو بغير تو بلو تنهنجو نانء نلو وٺيو ويٺي آهيان ڌڪ ڌڪيندو مون نه ڇڏيندو شفيع شافي سپرين انڌا اونڌا آکڙا سڀ نڀائي نيندو ٻڌان ويچارن جي دارون ٿي دريندو اتبهامي هيڻن جو هت به هٿ ڌريندو تنبو آڻي تاء ۾ آسن ڪاڻ ڏيندو نور ناڪارو نه ڪري محمد منٿ مڃيندو رحمت للعالمين اوکي آگهه ٿيندو اتي عبداللطيف تي حضرت هٿ ڌريندو. بسم الله الرحمٰن الرحيم ناد علي مظهر العجاب تجده لک في النوائب قل هم غمن سيئن جلي بعظمتک يا الله بنبوتک يا محمد بولايتک يا علي يا علي يا علي ادرکني في سبيل الله.